زولفیه بحریدینова سوزنیدوزی بسیار مشهور رسام خلقی تاجیکستان خادم خدمت نشان داده صنعت زاده شهر خوجند و امروز باشد ما به مرکز تعلیم استحصالی آمدیم که به نام همین شخصیت بزرگ تاریخ گذاشته شده است و در اینجا از روی یکچند نمود کسب و هنر از قبیل دوزندگی، کورپچه دوزی، ادرس بافی کسب و هنر می‌آموزند زنان و بانوان. البته با ذوق و سلیقه بلند. از این رو ما این مرکز را امروز برای آموختن هنر ادرس بافی انتخاب نمودیم. حالا باشد وارد میشویم. ناگفته نمانیم این قیافه ظاهری خود را یعنی طرح لباسپوشی خود را ما انتخاب نمودیم محض از همینجا، زیرا اینجا تنها از متای پخته استفاده میکنند. رفتیم. سلام و درود. خسته نباشید. و علیکم السلام. مرحبا دختر جان. خوش آمدید. سپاس برایتان. دوستان عزیز شناس شوید. موجوده حکیم راهبری همین مرکز مطمئنیم که بسیاری ها میشناسند و باید قید نماییم که این مرکز از سال 2015 فعالیت خود را برآورده مانده است. همین خیر؟ درست دختر. بسیار هم یک مرکزی بر هوا است. فضای به نهایت فورم دارد. برایم خیلی پسند آمد. رحمت، تشکر. من برای اون فضای اینجا فورم است که زنهای به نهایت هنرمند و خوش‌ذوق و خوش سلیقه و همین خیلی انسانیت ها که فعالیت میکنند فضاش هم ماننده همین. درست است، راست گفتید. و چند نفر فعالیت میبرند؟ 12 نفر در اینجا فعالیت میکنند. فهمم. و برنامه ما نام دارد میآموزیم. ما میخواهیم که در این برنامه هر گونه کسب و هنرها را آموزیم و اینچنین به بیننده نشان داده باشیم که چگونه نفری که شوق و ذوق زیاد دارد میتواند از روی طبع خود کسب و هنر را صاحب شود. و امروز ما میتوانیم که هنر ادرس بافی را از خود نماییم. البته مرحمت. من دستگاه ها آماده. ما همه وقت تیار که شاگردای برای هنر آموزی ما همه وقت تیار هستیم. خرسند میشویم که به همین هنر اگر که یک زن، یک انسان یا یک فرد همین هنر به ذوق و شوق پیدا کند به نهایت ما خرسند میشیم. یک وقتا یک جوانم آمدگی بود از ناحیه اشت که من همین هنر را آموزم گفته و بچه یکم آموخته رفتگی بود. بنابر همین هم ما همه وقت تیار که نه تنها زنها بلکه مردها هم، چون که همین هنر مردها بیشتر کار میکردن، بیشتر دورهای قدیم بیشتر نسبت به زنها، چون که این هنری نهایت مشکل و وزنی هم هست برای جسم نازک زن. بسیار فرق. ولی به هر صورت چون میبینیم امروز علاقه زنان با یک هنری والا از عهده این کسب میبرند، ما نیز پس کوشش میکنیم و میسنجیم که تا چه اندازه ما نیز قدرت داریم، توانایی داریم تا اینکه آموزیم این کسب را. مهمش این که خواهش داشته باشید، دیگر همش میشه. خواهش هست. شروع میکنیم کار. شروع میکنیم. مرحمت. شلای جان، پیش از آن که شما هنر ادرس بافی آموزید، پیش از همه باید که دستگاه کدی شناخته شدنتان در کار. همین چیزی که شما دیدید این همش دستگاهی ادرس بافی حساب میشه. لیکن همچون دیگر دستگاه ها این هر یک قسمتی خودش دارد که باید وظیفه خودشان اجرا میکنند. نسبتا مشکل تر است نسبت به دیگر دستگاه، مثلا قالین بافی و دیگر چیزها رو دیده بودیم. این دستگاه مرکب تر نسبت به قالین بافی. اکنون اینو ببینید، من این قسمت پوره همش دستگاه نامیده میشد. من این قسمت، من این چیزی که حرکت میکند، دستگاه ما نبض شده است تیغه. اینا نامش تیغه. همین تیغه هر یک رشته به علاهیدگی میگذارد. شما اینجا رشته های دیدید، نامی و رشته ها اساس. ما اساس میگوییم و انا همین اساس داروی 1850 1300 نخ. هر یک تا نخ و رشته این نامش نخ میشه. چالو جان، من همین اینجا بیاید، من اینو ببینید. این اساس پرگی همش در عموم اساس. لیکن هر یک اساس من رشته ببینید، این رشته از 850 تا 1300 نخ دارد. من همین در علاهیدگی نخ حساب میشه. انا همین هر یک نخ من این گوله، من این گوله مویم مقداری نخمو موافقت میکنه، چون که هر یک گوله من هر یک گوله یک تا نخ میگذارد.
بعد از اون که از گوله گذشت بعد از تیغه میگذرانیم نخواهی برای اون که اینو هم یادرگیشون به نپیچند چگیل نشوند نسخه ها بینور نشود در علاهیدگی همشون جای خودشون کدی موقعشون اشغال میکنند بعد بفتن به سر میکنیم خیلی عجیب من اینو نامشون شده این شده ها این شده نامش شده چند تا دو تا میشود دو تا میشود این وظیفه شمین که نخی پایین و نخی بالای جدا میکنه برای اون که هر یک من گوله بالا شدگیش به یک نخی بالا میشه یا اینکه نخی پایین اکو این گوله های کدام چیز به حرکت میدارد من اینجا به پاپوشک است شما با پایتون زیر میکنید اینو به نوبت که زیر کردید به نوبت این گوله ها بالای و پایان میشود حاضر با می آمیزید انا وظیفه شده معین کردیم وظیفه گوله معین کردیم وظیفه تیغه معین کردیم بعد از اون میبینیم من خودی دستگاه همو من گفتم که این نامش دستگاه این دارد موکودون دارد من این نامش موکودون اما این باشد این موکو این اهم چیزی اساسیش موکو برای چی اساسی برای آنکه انمی رفت و آمدی همین کدی هر یک شما پوچک که میزنی پوچکتونه وقتی که گوله پایین میشد اینم حرکت به میبرد با برابر پوچتون دستتون هم حرکت میکند من این غلطکچی کشوله میکنید شما وقتی که کشوله میکنید من اینجا موکودونه تیله میتیادیم موکو رفته من این رشته موبایل من گفتیم که بودو شده جدا کدگی انا همون موبایلش به میدارد بعد متوی تیار استحصال میشه فهمو یعنی از بین هر یک رشته این میگذرد رشته اساسی میگذرد برای همین هم اساسی حساب میشه اگر که همین موکو نباشه ما متوی استحصال کده نمیتونیم رشته موبایل رشته ها و گذرانده نمیتونیم انا همین بغیر از این اگر شما نظر کردگی باشید قفوه من مو یک خلطه آویزون کردیم بله باری وزنین دارد باری 7 کیلو 8 کیلو تا 9 کیلوی ما اینجا بار می اندازیم سببش چی؟ سببش اون که همین اساس مایه سخت داشته است اساس سخت داشته استادنش در کار ها بغیر از این انا پیش بیام یک خلطه شما دیگه اونجا نیست هست و هر یک دکان همین خیل هر یک دکان به این نمیشود من این نامش نورد برای اون نورد که من محصولاتی تیار شدگی شما میپیچونید نورد پس از اون که من 25 30 50 متر میشد بعد ادرس پافوی ما هنرمندای ما میبرن اینه با بریده بعد میتر میکنن این برای همین نورد محکم داشته استادنش انا این وظیفهش خیلی وظیفه های معین کردیم و های معین کردیم اندک شناس شدیم بله اندک شناس شدید انا اینجا بعد اینجا قانون بخطری باید که رعایت کرد برای چی انا سمین سانکو من این قم بورها احتیاط میشید بولی پوچتون با نفرود پوچتون مایب میشود بعد از همین موکو احتیاط میشید موکو نوکوی به نهایت تیز دارد من نبینید برونده همراهتون بیننده نشان دهیم بله نوکویش خیلی تیز بوده است این آهن است آهن برای همین باید که شما تکنیکی بخطری رعایت کردن در کار احتیاط شده کار کردن در کار فهمو یعنی نوبسته از آنه که مرکب است به نظر دکان همین گونه میتابد ولی اصلا که تخته است ما فکر نمی کنیم که این هم به ما ضرر رسانده نش ممکن البته در همین احتیاط کاری در وقتی ادرس بازی حتما رعایت کردن در کار خودتون باید که احتیاط کنید خب فهمم اکنون ما میتوانیم سری دکان نشینیم مرحمت میشینید پوچه هاتون هر دوشه من این پوپشک میگویم و بولی انامون به میمانید نزدیکتر بیایید انا پوچتون بولی انامون پوپشکو بمانید امخیر انا میخید یک بار بی موکو شما حرکتی و یک پوچه هاتون یک بار کنید یک بار یک شزیر کنید یک دیومشه انا دیدید میچ همین قدر کفایه است اکنون اینا 100 متر دویم پوچتون زیر میکنید انا هم تو دشوار نیست دشوار نیست انا این فیزاریت کیم ده اکنون نوبت به نوبت ازش خودتون میکنید چی انا دیدید انا همین قدری کفایه است اکنون دستتون حرکت کردن بسر کنید دستتون حرکت بدید انا ساعتی تکو یا بار حرکت کردید وقتی که همین تیله داد اینجا اومد موقع اون طرف برفت اگر رفت و نادرست اجرا کردیم چی میشود نادرست اجرا کنید موکو نخاتون کنده میکنه
мобан кушода намеша. Ана михел мавридошам ҳаст. Барои ҳамон бояд ки дастатон ҳамроҳи потон ҳаракат кардан аштад. Ина маҳкам медоред. Ин барои чӣ маҳкам медоред? Ҳар боре ки ришта рафта мебиёд, шумо бояд ин кади ихеле кадантон дар кор, зич кадантон дар кор риштая. Ин тарафба зич шуднаш дар кор. Мана дидед? Манамин кори шумо. Значит, ду даст, ду по дар ҳаракат. Барои адрасбофӣ манамин машқи ин ва ҷисмонӣ гӯем ҳам мешавад. Ҷисмонӣ. Инҷо мо мокро, ранги мокро интихоб мекунем, ранги риштая. Ранги риштаро интихоб мекунем. Акун дар дохили моку найча ҳаст, ҳамон риштадор чиз номаш найча. Анамун риштаҳои мувофиқи рангобори ҳамин асоса мо интихоб карда мо маҳсулоти мо мезанем. Ҳозир инҷоба мо ранги зардро интихоб кардем, чунки вақте ки гирифтам ин ҷилоҳаш дигар камтар мешавад. Вале дуруст аст ва ҳоло аллакай мо инҷо мебинем, чун инҷо риштаи сафед ва сиёҳро асос гӯем, асоса мо риштаи сафед ва сиёҳ ҳаст. Вале ранги моку, ранги риштаи моку зарчатоб аст, аллакай намуди қадимаро гирифтем. Тамоман дигар чиз ҳосил шуд. Намехел. Мо метавонем ар як асос 5 намуд, 4 намуд маҳсулот истеҳсол кунем. Ба воситаи ҳамон ранги мокуро иваз кардани. Чанд метр як мато? Як мато акун خریدار 10 متر میخرد 5 متر میخرد لکه اساس ما 200 متر تیار میکنیم. یعنی تنها 200 متر متای یخله اینجا استحصال کرده میشود و خلاص. دیگر متاها علاقه فرق میکنه. نقش، رنگ، حتما که بلکه ما همین 200 متر هم گفتم 4-5 نمود کده میتوانیم. از این میبراید که 10 کس نه 20 کس نه تنها 4-5 کس همین نموده با برکده میتواند. بهترین. اول این دستتون حرکت میکنه. بعد این پوچتون. از شما کدام پوچتون نظر کردید؟ انا اکنون کشولا کنید. انا دیدید؟ سایم در قریب. رشته دستتون سرتید. وقتی که این طرف بگذاشت دست کمتر سبک میکنید. انا محکم کردید. من علاقه قریب یاد گرفتید. انا حاضر انا مینه میبینید این بعضی رشته ها درگیش به چسبیده درست کشوده نمیشد. این به یاردم میدید بعضا وقت. کنی این هنر تحمل صبر میپرسد. چونکه هر یک رشته این از طور موکدی برابر. اینو بر همین هم صبر و طاقت میپرسد میخواهد. باید که با صبر باشد آدم با تحمل باشد. البته اون نفرانی که باری اول میشینند به سری دکان و برای بافتنی متا شروع میکنند متاهایشان اندکی فرق میکنند. البته اینجا علاقه من دیده ایستادم خطای خود را. محصول مهنتی شاگرد از استاد همه وقت فرق میکند چون که نازکی هاش حالی بسیارتر نمیدانند. برای آموخته شدن در کار، تجربه در کار، وقت در کار انا بعد یاد میگیرند. من از شما هم بد نمیدونم. علاقه من رئیسی کار فهمیدید. ولی من اینجا بیشتر زنان خانشین گمان میکنم برای کسب آموزی جلب کرده میشوند. زنهای خانشینی بیشغل، زنهای از عائله های کندیساعت، زنهای معیوب فعالیت میکنند. موزیک آنها میگیرن همون بودجت عائلهشون به یک فایده یک قطره از بحر است تا یک روزگارشون به مدد می شود. یعنی مرکز نه تنها هنرمند میکند بلکه سطح زندگی آنان را نیز بلندتر می‌سازد. کوشش میکنیم که بلندتر شود چون که هر یک مهنت باید که قدر کرده شود، مزد معین داشته باشد. و همین را فهمیدم که آدرس بافی پس از آنی که ما همه نخها را ساز میکنیم، همه ریشته را ساز میکنیم نه اونقدر دشوار است در اینجا اگر ما نازکی هایش را آموزیم. ولی آن قسمتی که ما حالا به بیننده نشان داده نمیتونیم یعنی سازگار کردنی انا همین دکان خیلی دشوار است. نخوی در اینجا تیار میکنید نخها را؟ همینجا تیار میکنیم. اینجا دستگاه های مخصوص داریم در همون دستگاه تیار میکنیم. بهترین. ولی برای چی در اینجا رشته های زیادتی را میبینیم؟ کجو کلیب رفتنی نقش ها را میبینیم. خطایی هم در چی است؟ خطای شما انامین وقتی که شما اینا زیچ کردنی
боятон манемин удар мегӯ. Қувва. Қувватон яхела не. Зарбро яхела намезанад. Яхела намезанад. Шумо сахт назадасид. Барои ҳамо ин халта монсуд. Баъд ин ваҳо бояд ки рост омда истода наштакор манин кут. Аз ини шумо кутатон халта. барои ҳамаи ин ҳалқачаҳо инҷо пайдо шуданд ва инро кушода мешавад. Кушода мешавад, албатта кушода мешавад. Вақте ки ҳамин хел брак мешавад ё ин ки вай мешавад нодуруст, ина кушода гирифтан мумкин. Қайчӣ мекунад, ин резмонҳои аз нав мегирад. барои омӯхтани шояд одат кардани дасту пойҳо мо демоку чанд маротиба машқ кунем. Онҷо як дастгоҳи алоҳида барои шогирдон омода кардагӣ ва ё мебиён ягон ҳафта ҳамин дасту почкашона одат мекунонад. Барои он ки на ҳар кас метавонад синхронна ҳам дасту ҳам почка ҳаракат диҳад. Вақте ки вай ягон ҳафта ҳамин машқ мекунад, баъд омода мешавад аллакай мокукади кор кардан. Риштаҳое мегузаронад аввал ба аз қула аз теға, баъд ишта почакоша машқ медиҳад, баъди вай риштаҳои кандашудагӣ ҷошу ёфта ба ҳам пайваст кардан ба омода мешавад. Пас аз он вақте ки анчае как ёд гирифт, нахстар ёд гирифт, баъд сони мо вая сари дӯконба мешинонем моку мекунем. ва бинандаи азиз, дар он тарафи марказ низ синфхонае ҳаст ки бисёр ҳам чизҳои ҷолиб гузошта шудааст. Айни ҳол мо метавонем ҳам шинос шавем ва ҳам ба бинанда маълумот диҳем. Маромад. Хуб, рафтем. ва инҷо қисмати бисёр ҳам ҷолибтар маҳсулоти тайёрамо, мана ин гарданбанду, мана ин болиштое ки мо омода кардем инҷаба, мана ин болишчаҳо ҳастанд инҷаба. Танҳо маҳсулоти тайёрро дар инҷо гузоштаед? Танҳо маҳсулоти тайёр. Беҳтарин. ин риштаҳое ки мо аз ҳамин маҳсулотумон тайёр мекунем. Ин намуди риштаҳое ки мо ҳамин дар процесси кори мо истифода мекунем. 100% пахта аст. 100% пахта аст. Инҷа мана ягон намуди риштаҳои синтетикӣ нест аст. ва инҷо мана ҳамон матоъҳои тайёр ки хеле зебо ҳастанд гузошта шудааст. Намунаашон албатта. Намунаш. хоб. Инҷо бошад боз либосҳоро мебинем. Яъне дӯзандагӣ низ ҳаст. Дӯзандагиам ҳаст. Мо як вақт барои тӯи суннати бачаҳо, писарбачаҳо ин маними костюмҳои омода кардагӣ будем. Яъне ин махсус барои писарон мебошад. Барои писарон, ин махсус барои писарон, либоси миллӣ бо нақшонигори миллӣ оро дода шудагӣ. Инҷа чанд намуд ҳастанд. баъд мана инашам аз ҳамин ва инам ҳамин худамо тайёр кардаги матои дасти бофи худамо, тароҳои худамо ина ҳамин вай кардан, омода намудан. Ин миёнбандаш, ин мана бабочкаш гарданаш ва баъд гарданбанди ва инҷо мебинем ки тамоми либосҳо ба намуди ҳозира мебошанд, яъне ба муди ҳозира. Лекин мато ҳатман ки пахтагию қадима худамо ин манами матоҳо ҳамаш аз ини худамо дӯзандаҳо ҳаминои омода кардаги ҳамон чӣ мегӯянд талаботи ҳозираи назар бигирифта мана барои духтарако ҳамина омода кардаги ман ҳисоб мекунам ки ин мана ҳавоҳои гарми мо ва 40 градус хеле қулай аст, пахтагин аст, экологии ин барои саломатии фоидаовар зарар намекунад. Мана ба инҷо ба чӣ гӯем матои пахтагин илова намудаед. Ин нақшро ки аллакай ин аллакай намуди чӣ гӯям миллиро медиҳад. Як чӣ мегӯям штрих, як ваи миллӣ инҷа ба вай шудааст ки ина сайёҳо вақте ки гифта меран як хотира аз Тоҷикистон мебаранд, аз ҳамин марказ мебаранд. Барои ҳамин мо ҳамина омода намудем ба ҳамин хотир. Хеле хуб. Ва инҷо бошад ҳатто мо армуғонҳоро мебинем. Мана пахта гузошта шудааст, мана вай чӣ буд пилла гузошта шудааст. Аз пахта матои пахтагӣ истеҳсол карда мешавад. аз пилла матои абрешимӣ истеҳсол карда мешавад. Аз пахта адрас истеҳсол карда мешавад, аз пилла атлас истеҳсол карда мешавад. Фарқи ин ду чиз дар ҳамин аст ки инаш аз нахҳои абрешимӣ, а дигараш аз нахҳои пахтагӣ. Ва инро мо ҳатто метавонем ки нишони ҳамин марказ гӯем. Албатта ин барои ҳозир бисёриҳо аз хотир баровардагӣ, чунки ҳамин пиллая кермака намедонанд. Барои ҳамон мо гирифта мондагӣ, ман як намоишҳо бурдагӣ манда ҳама бо ҳайрат
вай кардагиданд фарзандошон ба нишон доданд ки ина номаш пилла ина дониста гир ки аз ҳамин нахи абрешимӣ пайдо мешавад. бинобар ҳамин ин барои нишон додан ки аз чӣ нахи абрешимӣ пайдо мешавад. ва инҷо ҷоизаи навтарини шуморо низ дида истодаем. муборакатон бошад. раҳмат ин дирӯз озмун шуда буд аммо озмун ба иштирок кардем. мана ина бинед ки насиб будааст манамин муваффақ шудем ҳамин ҷоиза ва шукр. ва аз рӯи он маҳсулоте ки мо айни ҳол дида истодаем ба чашм мерасад воқеан арзанда мебошед. раҳмат. сипос барои шумо ки барои сабти ин барнома мусоидат намудед ва ҳунарро низ мо тавонистем бо ҳамин баҳона аз худ намоем. албатта ба сатҳи олӣ нест, вале ба ҳар ҳол мо аллакай фаҳмишод пайдо кардем ки чӣ гуна дар инҷо адрасбофӣ ба роҳ монда шудааст. дар халқ мегӯянд ки шунидан кай بود монанди дидан. шумо имрӯз бо чашм дидед, аллакай дарк намудед, як дар бораи адрасбофӣ маълумоти кофиам ба даст овардед. ин хеле хуб аст. манам ифтихор мекунам ки шумо ҳамин маркази мо омада ҳамин чиза омӯхтед. раҳмат шумо ба. дар охир мехостам шаҳлоҷон, инҷо мо китоб дорем. меҳмоное ки ҳамин маркази мо ташриф мекунанд, дархостҳои худро дар он сабт мекунанд, таманниётошонро менависанд. мехостам ки шумоям ягон ду сухан дар бораи ҳамин марказ ё ин ки дархости худ, таманниёти худ ё ин ки ягон ваи худа дар ҳамҷо сабт намоед. бо ҷону дил ба чашм бигзар. раҳмат. биёед. ташаккури зиёд дар иҷрои нақшаҳои дар пеш истода, корҳои неке ки ҳоло шумо азму ҷазм гирифта мехоҳед ба сомон расонед. бароятон муваффақиятҳоро таманно мекунем. саломат бошед. бисёр миннатдорем. раҳматои калон. манам миннатдор аз шумо. раҳмат. дӯстони азиз, дар ҳамин нуқтаи бисёр ҳам олӣ, дар ҳамин ҷои бисёр ҳам дилнишину барҳаво бароятон сиҳати сарбаландиро таманно мекунем ва албатта ки хоҳони он ҳастем. бароятон бисёр писанд омад тамошои ин барнома. хайр дӯстон.